Spărci dumbaci. Odai mamper saheb. Waja maji saheb. Waja murawar saheb. Qaidata mai naujawana kamasha. Dumbaci haq to tehri ke baqaida himayat elan uchad jeza saath dege lal kota. Inqilabi tehri ke badge qaume غریب قوم میں خوشحالی ہے اور معصوم چوکاری خوشحالی ہے تیری کا ہشام باقاعدہ ساتھ لے گئے شمولیت کرنے گئے جد و جہد امرداری کی میں ساتھ داتا میں شانہ مبارک باد بھی دیا کہ میں سرپرستی بھی کرنا میں مستری بھی کرنا میں رہنمائی بھی کرنا ایک کاروان ان شاء اللہ میں دیما بھائی ماشاء اللہ لاکھو آشو میں ਇਹ ਤੇ ਬੁਜ਼ੁਰਗ ਦੇ ਮੋਤਬਰ ਸ਼ਖਸੀਅਤ ਹੈ ਇਹ ਕਿਆਦਤ ਨਦੀਮ ਅਬਦੁਲ ਗਾਨੀ ਉਹ ਨੌਜਵਾਨ ਕਮਾਸ਼ਾ ਸੀ ਸਦੀ ਹੈ ਅਗਦੋ ਤੇਰੀ ਕੇ ਹਮਾਇਤ ਹੈ ਉਹ ਸਾਥ ਦੇ ਕੇ ਐਲਾਨ ਹੁੰਦਾ ਕਿ ਇਨਕਲਾਬੀ ਤਹਿਰੀਕ ਕਿ ਮੈਂ ਸਰਜ਼ਮੀਨ ਹੈ ਮੈਂ ਬਸ ਜਗ੍ਹਾ ਕੌਮ ਹੈ ਇੱਜ਼ਤ ਹੈ ਉਹ ਗੈਰਤ ਹੈ ਔਰ ਰੁਜ਼ਗਾਰ ਵਾਸਤਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਵੈਸਾ ਫੈਸਲਾ ਕੋਤਾ ਕਿ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਇੰਦਾ حق تو تیری کے بھرپور ساتھ دیں بطور سپاہی شہر و دیات ما کار کریں ماں ناکو آشما یہ پورے خاندان و پورے علاقہ سی صدی ما یقین دیا نہیں کریں انشاءاللہ شمع بدگی ہے شمع دا بے آپی بے لینی بے تعلیمی بے علاجی اور بے روڈ و نوجوان بے روزگاری ہے انشاءاللہ خلاف ما جد و جہد کریں ہر وقت ہے کہ اللہ پاکا مارا موقع دا اور شمع تعاون آگوں شمع مسائلہ نہیں حل کرنا کہ انشاءاللہ میں فرض ہے ماں انشاءاللہ شانی مبارک باد بھی دیانا کو آشمہ پورے خاندان و پورے سی صدی عواما انشاءاللہ میں جد و جہد میں محنت و تبدل کے قوم موستہ جاری ہے بسم اللہ الرحمن الرحیم پرچی ماشاءاللہ مائدہ بل بلوشتہ تھے بلہ سب تحصیل سرسرے کے علاقے دیات ہے ਇਹਦੇ ਆਯਾਜ਼ ਦੀ ਕਾਇਦਤ ਆ ਮੈਂ ਨੌਜਵਾਨ ਆ ਮੈਂ ਕਮਾਸ਼ਾਂ ਹੱਕ ਦੋ ਤੇਰੀ ਕੇ ਤਾਂ ਸ਼ਮੂਲੀਅਤ ਹੈ ਉਹ ਹਿਮਾਇਤ ਹੈ ਐਲਾਨ ਕੋਤਾ ਮੈਂ ਦੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਹੱਕ ਦੋ ਤੇਰੀ ਗਰੀਬ ਉਹ ਬਜ਼ਰਾਨੀ ਖੁਸ਼ਹਾਲੀ ਹੈ ਇੱਕ ਤਹਿਰੀਕ ਹੈ ਮੈਂ ਆਓ ਕੇ ਮੁਸਤਕਬਲ ਹੈ ਜੱਦੋ ਜਹਿਦ ਇੱਕ ਤਹਿਰੀਕ ਹੈ ਇੱਜ਼ਤ ਉਹ ਗੈਰਤ ਹੈ ਉਹ ਸਰਜ਼ਮੀਨ ਹੈ ਵਸਾਇਲਾਂ ਨਹੀਂ ਤਹਫ਼ੁਜ਼ ਇੱਕ ਤਹਿਰੀਕ ਹੈ ਆਯਾਜ਼ ਉਹ ਦੇ ਕਮਾਸ਼ਾਂ ਬਲ ਹੈ یہ فیصلہ کوتا کہ ماں حق دو تیری کا ساتھ دیں تعاون کریں انقلابی جد و جہدہ ہمارا ساتھ دے گے انشاءاللہ آیاز ہے یہ پورے ٹیم و کماشاں دی یہ فیصلہ میں واسطہ حوصلہ ہے گپ پہ ماشاءاللہ یقین دانی کرنا انشاءاللہ میں قوم خوشحالی واسطہ بیا معشوبہ سچیں یا جاگا میں اتنی بد جگہ قوما لاچار ہیں قوما را خوشحال کریں عزت واسطہ خوشحالی واسطہ جد و جہد معشوبہ سچیں یا جاگا بھائی ظالمان چھ اکروچے موتی حق کا ضرور گرے انشاءاللہ.